شەرقىي تۈركىستان رادىيو تېلېۋىزىيە مەركىزى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتى ئەزالىرى يىغىنى گوللاندىيەنىڭ روتتېردام شەھىرىدە 2012-يىلى 9-ئاينىڭ 24-كۈنى ئاخىرلاشقاندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسلىرى سېيىت تۈمتۈرك ۋە ئۆمەر قانات ئەپەندىلەردىن تەركىب تاپقان ئۈچ كىشىلىك ھەيئەتلەر گۇرۇپپىسى گوللاندىيە ۋە بېلگىيەدىكى ئۈچ كۈنلۈك زىيارىتىنى باشلىۋەتتى. ئۇلارنىڭ بىرىنچى زىيارەت بېكىتى گوللاندىيەدىكى سىياسىي پارتىيە ۋە تەشكىلاتلار ئىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم باشچىلىقىدىكى بۇ ئۈچ كىشىلىك ھەيئەتلەر گۇرۇپپىسى 24-سېنتەبىر چۈشتىن بۇرۇن گوللاندىيە خىرىستىيان دېموكراتلار پارتىيىسى مۇئاۋىن باش سېكرېتارى پېتېر فان خېل ۋە پارتىيىنىڭ تاشقى ئىشلار مۇدىرى باشچىلىقىدىكى رەھبەرلىرى بىلەن ئۇچراشتى. 2 سائەت ئەتراپىدا داۋام قىلغان بۇ ئۇچرىشىشتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرى گوللاندىيەدە پاناھلىق تىلەۋاتقان ئۇيغۇرلار مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشتىن باشقا يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئاسسىمىلياتسىيە سىياسىتى، ئىنسان ھەق-ھوقۇقلىرى دەپسەندىچىلىكى قاتارلىق مەسىلىلەرنىمۇ ئوتتۇرىغا قويدى. ئارقىدىنلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەيئەتلەر گۇرۇپپىسى گوللاندىيەنىڭ دەنخاق شەھىرىدە تۇرۇشلۇق ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىنى زىيارەت قىلدى. ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى 1991-يىلى 11-فېۋرال گوللاندىيەنىڭ دەنخاق شەھىرىدە قۇرۇلغان بولۇپ، 21 دۆلەتسىز مىللەتتىن تەشكىل تاپقان. ئۇيغۇرلار بۇ تەشكىلاتنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى ھېسابلىنىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم باشچىلىقىدىكى بۇ ھەيئەتلەر گۇرۇپپىسى ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى مەسئۇللىرى بىلەن 1 سائەتكە يېقىن سۆھبەتلەشتى. ئۇلار سۆھبەت جەريانىدا ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇندىن كېيىن قانداق ھەمكارلىشىش ھەققىدە مۇزاكىرە ئېلىپ باردى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم باشچىلىقىدىكى ھەيئەتلەر گۇرۇپپىسى 24-سېنتەبىر كېچە سائەت 23تە بۇ قېتىمقى زىيارەت سەپىرىنىڭ ئىككىنچى چوڭ بېكىتى بولغان بېلگىيەنىڭ برۇسسېل شەھىرىگە يېتىپ كەلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم مۇئاۋىن رەئىسلىرىدىن سېيىت تۈمتۈرك ۋە ئۆمەر قانات ئەپەندىلەردىن تەركىب تاپقان بۇ ئۈچ كىشىلىك ھەيئەتلەر گۇرۇپپىسى 25-سېنتەبىر ئەتىگەن سائەت 9:30دا بېلگىيەنىڭ پايتەختى برۇسسېلغا جايلاشقان ياۋروپا پارلامېنتىغا يېتىپ كەلدى. ئۇلار ياۋروپا پارلامېنتىدا تۇنجى بولۇپ گېرمانىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى، ياۋروپا پارلامېنتى تاشقى ئىشلار ۋە كىشىلىك ھوقۇق كومىتېتلىرىنىڭ ئەزاسى ئالېكساندېر گراف لامبسدورف ئەپەندىم بىلەن كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن كىرىستىنا ئۇيلاند ۋە ئۇنىڭ ياردەمچىسى بىلەن كۆرۈشتى. كىرىستىنا ئۇيلاند ئېستونىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى ۋە شۇنداقلا ياۋروپا پارلامېنتى تاشقى ئىشلار ۋە كىشىلىك ھوقۇق كومىتېتلىرىنىڭ ئەزاسى. رابىيە قادىر خانىم باشچىلىقىدىكى بۇ ئۈچ كىشىلىك ھەيئەتلەر گۇرۇپپىسى كىرىستىنا ئۇيلاند بىلەن كۆرۈشۈپ بولغاندىن كېيىن، لىتۋانىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى ۋە ياۋروپا پارلامېنتى ئادالەت ۋە ئىچكى ئىشلار كومىتېتلىرىنىڭ ئەزاسى مىريەم ئۇرساگوۋا بىلەن كۆرۈشتى. ئۇلار يەنە بۇلغارىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى، ياۋروپا پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى مېتىن كوزاك بىلەن كۆرۈشتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم ۋە مۇئاۋىن رەئىسلىرىدىن سېيىت تۇمتۈرك ۋە ئۆمەر قانات ئەپەندىلەر 9-ئاينىڭ 26-كۈنى شۇ يەر ۋاقتى سائەت 10دا ياۋروپا پارلامېنتىدىكى زىيارىتىنى داۋاملاشتۇردى. ئۇلار تۇنجى بولۇپ ئەنگلىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى، ياۋروپا پارلامېنتى تاشقى ئىشلار كومىتېتى ۋە خىتاي ئىشلىرى گۇرۇپپىسىنىڭ ئەزاسى سېر گراھام ۋېستون ئەپەندىم بىلەن كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن ئىسپانىيەنىڭ كاتالونىيە بۆلگىسىنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى ۋە ياۋروپا پارلامېنتى ئاز سانلىقلار ئىشلىرى كومىتېتىنىڭ باشلىقى سالۋادور سېدو ئەپەندىم بىلەن كۆرۈشتى. ئۇلاردىن باشقا يەنە گوللاندىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى، ياۋروپا پارلامېنتى ئادالەت ۋە ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ ئەزاسى يان مۇلدېر ئەپەندىم. گوللاندىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى، ياۋروپا پارلامېنتى مەدەنىيەت ۋە مائارىپ كومىتېتىنىڭ ئەزاسى مارىچە سخاك خانىم. پورتۇگالىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى، ياۋروپا پارلامېنتى تاشقى ئىشلار ۋە كىشىلىك ھوقۇق كومىتېتلىرىنىڭ ئەزاسى ئاننا گومېس. ئەڭ ئاخىرىدا گېرمانىيەنىڭ ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى، ياۋروپا پارلامېنتى مەدەنىيەت ۋە مائارىپ كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ھېلگا ترۇپپېلنىڭ ياردەمچىسى بىلەن كۆرۈشتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم باشچىلىقىدىكى بۇ ھەيئەتلەر گۇرۇپپىسى ياۋروپا پارلامېنتى پارلامېنت ئەزالىرىنى زىيارەت قىلغان بۇ ئىككى كۈن داۋامىدا شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى ھەققىدىكى دوكلاتلىرىنى ۋە ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ۋەزىيىتى ھەققىدىكى دوكلاتلىرىنى سۇندى. بۇنىڭدىن باشقا يەنە ياۋروپا پارلامېنتىدا 2013-يىلى ئۆتكۈزۈلمەكچى بولغان ئىلمىي مۇھاكىمە يىغىنى، دوكلات بېرىش يىغىنى قاتارلىق پائالىيەتلەرگە قارىتا ياردەم تەلەپ قىلدى. بۇ ھەيئەتلەر گۇرۇپپىسى يەنە پارلامېنت ئەزالىرىغا شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكىنى تەكشۈرۈش ئۈچۈن شەرقىي تۈركىستانغا مەخسۇس ھەيئەت ئەۋەتىش تەكلىپىنى ئوتتۇرىغا قويدى. شۇ يەر ۋاقتى 9-ئاينىڭ 25-كۈنى كەچ سائەت 7دە رابىيە قادىر خانىم باشچىلىقىدىكى بۇ ھەيئەتلەر گۇرۇپپىسى بېلگىيەدىكى تۈرك فېدېراتسىيونى رەئىسى ئۆمەر زەرەرسىز ئەپەندى تەرىپىدىن بېلگىيەنىڭ بريۇسسېل شەھىرىدىكى تۈرك فېدېراتسىيونى مەركىزىگە تەكلىپ قىلىندى. تۈرك فېدېراتسىيونى رەئىسى ئۆمەر زەرەرسىز ئەپەندى سۆز قىلىپ، رابىيە قادىر خانىم ۋە ھەمراھلىرىنىڭ تۈرك فېدېراتسىيونىغا قەدەم تەشرىپ قىلغانلىقىدىن ناھايىتى مەمنۇن بولغانلىقىنى ۋە بۇنىڭدىن شەرەپ تۇيغانلىقىنى بىلدۈردى. بۇ ئۇچرىشىشتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى رابىيە قادىر خانىم سۆز قىلدى. Sen Uygur Türklerini sen kurtuldurmamsan dedi. Sen Doğu Türkistan'ı kurtaracaktın, bağımsız edecektin dedi. Sen Uygur Türklerini esaretten kurtaracaktın, kurtar bakalım bunları diyerek gözümün önünde işkenceyle öldürdü. Seni muşu yerge kömüp etemiz dedi. Seni buraya gömeriz, bu cezaevinin içine gömeriz dediler. لېكىن مەن شۇنداق بىر گەپ قىلدىم، نېمىگە ئىشىنىپ قىلدىم؟ مانا، ياراتقان ئاللا ھازىر، مەن قۇتۇلۇپ چىقىپ، بۇ ۋەتەننى ئازاد قىلىمەن دېدىم. ئارقىدىنلا ئۇلار يەنە بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان كۈتۈۋېلىش مۇراسىمىغا قاتناشتى. بۇ مۇراسىمغا بېلگىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ۋە تۈركلەردىن بولۇپ 100گە يېقىن ئادەم قاتناشتى. مۇراسىمغا بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئابدۇللا ئەپەندىم رىياسەتچىلىك قىلدى. رابىيە قادىر خانىم ۋە سېيىت تۇمتۈرك ئەپەندىم شۇ يەردىكى تۈرك قېرىنداشلارنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بەردى. Üst düzey yetkililerle görüşüyorsunuz, bakanlarla görüşüyorsunuz. Avustralya'ya gittiğinizi biliyoruz, Japonya'ya gittiğinizi biliyoruz. Üst düzey yetkililerle görüştüğünüzü biliyoruz. Türkiye'de size vize vermiyor, Türkiye'ye giremiyorsunuz. Bu sizi rahatsız ediyor mu? Bir. Türkiye'de Doğu Türkistan bayrağı yasak olduğunu biliyoruz. Bu vesileyle merkezinizi Avrupa'ya taşıdınız. Almanya'ya taşıdığınızı biliyoruz. Almanya'da rahatlıkla gösterebiliyor musunuz Doğu Türkistan bayrağını? Bizi bilgilendirirseniz memnun oluruz efendim. تۈركىيەگە 95-يىلى بىر قېتىم كەلگەن. ۋاقتىدا چىن ھۆكۈمىتىنىڭ دېلېگاتسىيەسى بولۇپ كەلگەن. Türkiye'ye 95 senesinde gelmiştim. O zaman Çin yönetiminin delegasyonu içinde gelmiştim. بىر ھەپتە تۇردۇم. Bir hafta kaldım. ۋاقتى مەن چىن پارلامېنت ۋاقتىم. Çin parlamentosunda görevliydim. Anlıyorum. ئۇنىڭدىن كېيىن ھەپسكە كىرىپ كەتتىم. Ondan sonra hapse girdim diyor. ھەپسىدىن چىقىپ ئامېرىكىغا كەلدىم. پۈتۈن دۇنيا مېنى چاقىردى. Hapisten sonra Amerika'ya geldim ve bütün dünya beni davet etti. مەيلى ئاۋسترالىيە بولسۇن، مەيلى كانادا بولسۇن، مەيلى ياۋروپا، يەتتە دۆلەتكە مېنىڭ بېلىتىمنى ئەپىرىپ چاقىرىپ، ھەر بىر دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋە پىرېزىدېنتلىرى قوبۇل قىلدى. Yedi ülkeyi ziyaret ettim. Burada devlet başkanlarıyla ya da dışişleri bakanı ya da bakanlar ya da milletvekilleriyle ikili görüşmeler gerçekleştirdim. O ülkeler kendileri davet ettiler. Yol masrafımı, uçak biletimi de dahi karşıladılar. ناھايىتى ياتاقلىرىمدىن تارتىپ، ناھايىتى يۇقىرى بىر دۆلەتنىڭ پىرېزىدېنتىنى كۈتكەندەك كۈتۈۋالدى. Yani bütün iaşe ve ibate masraflarımız karşılanarak bir devlet yetkilisi şeklinde beni kabul ettiler. ھەم ئۇيغۇرلارنىڭكى دوغۇ تۈركىستاننىڭ دەۋاسىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۇلارغا سۆزلەپ چۈشەندۈردۈم. Ben de Doğu Türkistan davasını, Uygurların üzerinde bulunduğu problemleri, meseleleri anlatma fırsatı buldum. بىر خىتايغا كىرەلمىدىم. Bir Çin'e giremedim. بىرگە ئۆزۈمنىڭكى ئىككىنچى دۆلىتىم بولغان تۈركىيەگە كىرەلمىدىم. Bir de maalesef benim ikinci vatanım olan Türkiye'ye giremedim. ئۈچىنچىسى مۇسۇلمان دۆلەتلىرىگە كىرەلمىدىم. Üçüncüsü İslam dünyasındaki İslam kardeşlerimin yaşadığı topraklara giremedim. ئۇلار ماڭا ۋىزا بەرمىدى. İslam dünyası bana vize vermedi. ئەمدى ئوتتۇرا ئاسىيادىكى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركمەنىستان، ئەزەربەيجان قېرىنداشلىرىم تەرەپكە مەن باش ئۇرمىدىم. Orta Asya Türk Cumhuriyetlerine, Türk dünyası dediğimiz işte Kazakistan, Kırgızistan, Özbekistan gibi, Türkmenistan gibi bu kardeş cumhuriyetlere de ben vize müracaatında bulunmadım. چۈنكى ئۇلار مېنىڭ قېرىنداشلىرىم، ئۇيغۇر تۈركلىرى ئاشۇ يەرگە كانادا پاسپورتىنى ئېلىپ، ئامېرىكا پاسپورتىنى ئېلىپ، ئىشىنىپ بارغانلارنى خىتايغا تۇتۇپ بەردى. Orta Asya Türk Cumhuriyetleri, Kazakistan, Kırgızistan, Özbekistan gibi bağımsızlığını yeni kazanmış kardeş Türk Cumhuriyetler, Doğu Türkistan'dan Çin zulmünden kaçıp bu ülkelere sığınan kardeşlerimizi Çin'e iade ettiler. ئالدىغا ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى، خىتاي كەينىدىن مۇددەتسىز قاماق جازاسى ھۆكۈم قىلدى. Bir kısmını ölüm cezasıyla cezalandırdı, bir kısmını da müddetsiz, yani ömür boyu hapis cezasına çarptırdı ve ağır cezalandırdı. ھېچبىر گۇناھسى يوق. Hiçbir suçu yok. ئەمدى ئىسلام دۇنياسىدىن پاكىستان ۋە باشقا دۆلەتلەردىمۇ ئۇيغۇر قاچقان ئۇيغۇرلارنىڭ ناھايىتى چوڭ دىنىي ئالىملىرىنى تۇتۇپ بەردى. Tabii İslam dünyasında da mesela başta Pakistan olmak üzere yine bazı ülkeler, işte Malezya gibi ve benzeri ülkeler bizim Doğu Türkistanlı Müslümanları, Doğu Türkistanlı dini alimleri Çin'e iade etti. ئۇلارغا ئالدىغا ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى، كەينىدىن مۇددەتسىز قاماق جازاسى. Onları da aynı şekil bir kısmını idam cezasıyla cezalandırdı, bir kısmını da müebbet hapis cezası. ئەسلى بىزنى قېرىنداش دېگەن ئىسلام دۇنياسى بىزنى تۇتۇپ بەرمەسلىكى كېرەك. Aslında bize İslam kardeşi diye adlandıran İslam dünyası, İslam kardeşlerimiz bizi Çin'e iade etmemeliydi. ئوتتۇرا ئاسىيادىكى مېنىڭ قان قېرىنداشلىرىم مېنى تۇتۇپ بەرمەسلىكى كېرەك. Orta Asya'daki Türk dünyası, Turan dediğimiz benim öz kardeşlerim de Çin'e iade etmemeliydi. مەن شۇنىڭ ئۈچۈن ئوتتۇرا ئاسىياغا باش ئۇرمىدىم. Onun için Orta Asya Türk Cumhuriyetlerine vize başvurusunda bulunmadım. ئەمدى تۈركىيەگە مەن باش ئۇرماقچى بولدۇم. Ama Türkiye'ye müracaat edecek oldum. تۈركىيەنىڭ چىن بىلەن ناھايىتى ياخشى ئىشلەۋاتقانلىقىنى ئاڭلىدىم. Türkiye'nin Çin'le iyi ilişkiler içerisinde olduğunu duydum. ھەم كۆردۈم. Hem gördüm. تۈركىيە 7-ئاينىڭ 5ى مەيلى قانداقلا بولمىسۇن، رەجەپ ئەردوغان ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ سويقىرىم قىلىنغانلىقىنى بىر پىرېزىدېنت بولۇشى بىلەن پۈتۈن دۇنياغا جاكارلىدى. 5 Temmuz 2009'da yaşanan Doğu Türkistan'ın başkenti Ürümçi'deki Doğu Türkistanlılara karşı yapılan katliamda Türkiye Cumhuriyeti Başbakanı Sayın Recep Tayyip Erdoğan, Çin'in Doğu Türkistan'da yapmış olduğu adeta bir soykırımdır, bir katliamdır diyerek Doğu Türkistanlıların yanında yer aldı. مېنىمۇ رابىيە قادىر كىرسە، بىزنىڭ ئىشىكىمىز ئوچۇق دېدى. Bana da bir muhabirin Rabia Kadir vize alabilir mi diye sorusu üzerine Rabia Hanım gelirse kapımız açık dedi. لېكىن قاپاسىنى تېخى ئاچقىنى يوق. Ama henüz o kapı daha açılmadı. قاچان ئاچىلغاندا مەن باش ئۇرىمەن. Tabii o kapı açıldığında ben müracaat edeceğim. ھازىرچە مەن بۇنىڭغا بىر نېمە دېيىشكە ئاجىزلىق قىلىمەن. Şu anda bununla ilgili daha fazla konuşmak istemiyorum. Peki, Sayın Başkanıma sormak istiyorum. Bütün her yerde Müslüman devletlerinde Doğu Türkistanlı vatandaşlarımızı Çin'e iade ettiler diyor. Türkiye'ye iade etti mi? Türkiye şu anda Hayır. Bildiğim kadar ama vermedi ama oturum da vermiyor. Çin pasaportunuzu alın, ondan sonra gelin oturumunuzu alın diyor. Öyle göçebe şekilde tutuyorlar yani. Bu da mı yani Türkiye devletinin bir ayıbı değil? Yok, yok, o konuda bir eksikliği var. Yani Doğu Türkistan Türkleri yani bizim kardeşimiz değil mi? Yani niye oturum alamıyoruz bunu Doğu Türkistan'da? غەرب دۇنياسى، غەرب دۇنياسى. مەيلى ئامېرىكا بولسۇن، باتى دۇنيا دەيمىز، غەرب دۇنياسى. ماڭا كۆپ ئادەملەر سوئال قويدى. بىر ئۇيغۇرنى، بىر دوغۇ تۈركىستانلىقنى قايتۇرۇۋەتمىدى. مىڭلاپ، مىڭلاپ ئالدى. بىر گوللاندىيەدە ھازىر 2000دەك، مۇشۇنچىلىك يەركەن گوللاندىيە دېگەن، 2000دەك ئۇيغۇر سىياسىي پاناھلىق ئالدى. نورۋېگىيەدە ئالدى، گېرمانىيەدە ئالدى، ئىتالىيەدە ئالدى. غەرب دۇنياسى، مەيلى ئامېرىكا، مەيلى كانادا، مەيلى ئاۋسترالىيە، ئۇيغۇرنى چىقىرىۋەتكىنى يوق. تۈركىيەمۇ ئۇيغۇرنى چىقىرىۋەتمىدى، ھازىرچە تۇتۇپ بەرگىنى يوق. Türkiye başta olmak üzere Batı dünyası da bugün binlerce Doğu Türkistanlıyı, iltica eden Doğu Türkistanlıyı bağrına bastı. Daha henüz bir Türkistanlıyı dahi Çin'e iade etmedi. ئەمدى راست، ماڭا قاپىسىنى ئاچمىدى. Bana kapı açılmadı ama diyor. ناھايىتى خاپا بولۇپ تۇرۇپتىمەن دەيدۇ. Çok üzüldüm. ئۈزۈلگىنىمنى ھازىر ئېيتمايمەن، ئېيتىدىغان ۋاقتىم بار دەيدۇ. Yani şu anda tabii ben bu üzüntümü ifade etmek istemiyorum ama herhalde مەن يەنە بىر قېتىم بېرىشقا تەييارلىق قىلىمەن. İnşallah bir gün gireceğim Türkiye'ye diyor. شۇ ۋاقىتتا راسا سۆزلەيدىغان سۆزۈم بار، ئاڭلاڭلار دەيدۇ. O zaman konuşacağım diyor. Evet. بۇ كۈتۈۋېلىش مۇراسىمى شۇ يەر ۋاقتى كېچە سائەت 10:30غىچە داۋاملاشتى. ياپونىيەلىك خىتاي ئىشلىرى تەتقىقاتچىسى ھىگاشى تارو خىتايغا قاراڭ تور بېتىدە 9-ئاينىڭ 24-كۈنى خىتاي قانۇن ئەمەلدارىنىڭ كابۇل سەپىرى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى ناملىق ماقالىسىنى ئېلان قىلغان ئىدى. تۆۋەندە بىز ئەركىن ئاسىيا رادىيوسى ئىختىيارىي مۇخبىرى قۇتلۇق ئەپەندىنىڭ 2012-يىلى 9-ئاينىڭ 28-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىغا بەرگەن خەۋىرىدىن پايدىلىنىپ، بۇ ماقالىدىن شەرقىي تۈركىستان مەسىلىسىگە مۇناسىۋەتلىك مەزمۇنلىرىنى دىققىتىڭلارغا سۇندۇق. ھىگاشى تارو ماقالىسىدە جۇ يۇڭكاڭنىڭ بۇ قېتىمقى 4 سائەتلىك سۆھبىتى ئاساسلىقى ئافغانىستان ۋە پاكىستاندىكى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق جەڭچىلىرىنىڭ چەت ئەللىك جىھاد تەشكىلاتلىرىنىڭ تەركىبىگە قوشۇلۇپ، ئۇلارنىڭ دائىرىسىنىڭ كېڭىيىۋاتقانلىقى، بولۇپمۇ تۈرك، ئۇيغۇر، ئۆزبەك، چېچەن، داغىستان، ئوتتۇرا ئاسىيادىكى تۈركىي دۆلەتلەردىن ۋە شۇنداقلا گېرمانىيە ۋەتەنداشلىقىدىكى تۈركلەردىن كۆپلىگەن ياشلارنىڭ ئەزا بولۇپ كىرگەنلىكى، ھازىرقى ئافغانىستان ۋە پاكىستان ئارىسىدىكى قەبىلىلەر رايونىدا ھەرىكەت قىلىۋاتقان بۇ قوشۇننىڭ تەخمىنەن 7-8 مىڭ ئەسكىرى بارلىقى، ئۇلارنىڭ ئاساسلىق ھۇجۇم نىشانى، مەقسىتى خىتاي ۋە روسىيە ئىكەنلىكى، بۇ تەشكىلاتلارنىڭ پات يېقىندا خىتايغا ھۇجۇم قىلىش ئېھتىماللىقى بارلىقى قاتارلىق مەسىلىلەردە روسىيە تەرەپ خىتاينى ئۇچۇر بىلەن تەمىنلىگەنلىكى ئۈچۈن جۇ يۇڭكاڭ ئالاقىزادە بولۇپ، دەرھال ئافغانىستانغا زىيارەتكە باردى ۋە شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى كەسكىنلەشتۈرۈۋەتتى، دەپ يازىدۇ. ھىگاشى تارو ماقالىسىنى مۇنداق ئاخىرلاشتۇرىدۇ: خىتاي ھۆكۈمىتى ئۆزىنىڭ گۈللەنگەن ئىقتىسادىغا تايىنىپ، ئەتراپتىكى نامرات دۆلەتلەرگە دوللار بېرىش بەدىلىگە شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق ھەرىكىتىنى باستۇرۇش ۋە توسۇشقا تىرىشماقتا. ئەمدىلىكتە خىتاينىڭ ئىقتىسادىدا قىزىل رەقەم كۆرۈنۈشكە باشلىدى. ھاكىمىيەت ئىچىدە ھوقۇق تالىشىش كۈرىشى باشلىنىپ كەتتى. خىتاي دۆلىتى ئۆز ئىچىدىكى پارىخورلۇق، ئەمەل كۈرىشى بىلەن ھېچقانداق دۆلەتنىڭ ھۇجۇمىسىزمۇ ئۆز-ئۆزىنى ھالاك قىلىش گىردابىغا كېلىپ قالدى. شۇنداقتىمۇ خىتاي دۆلىتى شەرقىي تۈركىستاننى قولدىن چىقىرىپ قويغۇسى يوق. ئۇنداقتا ئىقتىسادىي كىرىزىسقا يولۇققان، ھاكىمىيەت ئىچى زاۋاللىققا يولۇققان مۇشۇنداق بىر دۆلەت ئۆزىنىڭ مۇستەملىكىسى بولغان شەرقىي تۈركىستاننى قاچانغىچە تۇتۇپ تۇرالايدۇ؟ بۇ ئايلىق راپورتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. دىققىتىڭلارنى بەرگىنىڭلارغا رەھمەت. كېيىنكى ئايلىق راپورتىمىزدا كۆرۈشەيلى. خەير خوش.